کیا بات ہے ملک امتیاز حسین بہت زندہ باد ہے تین نمبر بات علی خبرانہ گھوڑا پٹواری بابو چوری قاسم علی دومیلی گھوڑا شان شاہ خیبر حاجی مار شیر خان بھوجوڑا گھوڑا شب مہتا کلب نمبر 33 نہیں راجے میلا لوا کے 10 سیکنڈ ہے کیا بات ہے ٹیم آئی جی چوہری غلام آباد سے